يەنى دېمەكچى بولغىنىم، مۇشۇ 1930 ۋە 31دە نۇرغۇن نەرسىلەر جەريان بولدى. شۇ جەريان تۈگىگەندىن كېيىن، مەسىلەن، جۇمھۇرىيەتنى يوقىتىۋەتكەندىن كېيىن، سوۋېتلار ئىتتىپاقىنىڭكى پولىتبيۇرو، يەنى سىياسىي بيۇرونىڭ ئەزالىرى ئولتۇرۇپ، شەرقىي تۈركىستان مەسىلىسىنى مۇزاكىرە قىلدى. ئۇ يەردە دەيدۇ، شەرقىي تۈركىستاندا بىر مۇستەقىل دۆلەت قۇرۇش قەتئىيەن بولمايدۇ. بولسا شەرقىي تۈركىستان ھاكىمىيىتىنى سوۋېتلار بىلەن دوست بولغان بىر ھاكىمىيەتكە ئايلاندۇرۇش ۋە بۇ رايون شۇ خىتايدا قېلىش لازىم. يەنى ئىگىلىك ھوقۇق خىتايدا بولۇپ، شەرقىي تۈركىستان ھاكىمىيىتى سوۋېتلار بىلەن يېقىن بولۇش. يېقىن بولۇش. بۇنىڭ بىر قانچە سەۋەب بار. شەرقىي تۈركىستان ئەگەر مۇستەقىل بولۇپ قالسا، ئوتتۇرا ئاسىيادىكى جۇمھۇرىيەتلەرگە تەسىر تەسىر كۆرسىتىدۇ. ئۇلارنىڭمۇ مۇستەقىللىق ئارزۇسىنى كۈچلەندۈرۈپ قويىدۇ. ھە. ئۇنىڭدىن باشقا، 1904 ۋە 1905 يىللاردا ژاپونىيە ۋە رۇسلارنىڭكى ئۇرۇشى باردى. بۇ رۇسلار مەغلۇبىيەتكە ئۇچرىدى. شۇنىڭ بىلەن ژاپونىيە نۇرغۇن يەرلەرنى ئىگىلىۋالدى. ئۇنىڭدىن كېيىن مانا موڭغۇلىستان، ئىچكى موڭغۇلىستاننىمۇ ئىگىلىۋالدى. ئىچكى موڭغۇلىستاندا شەرقىي تۈركىستانغا كېلىپ، ئۇنىڭدىن كېيىن ماۋۇ رۇسىيەنى مۇھاسىرىگە ئېلىش نىيىتى باردى. بۇ شۇنداقلا سوۋېتلار ئىتتىپاقى ۋاقتىدىمۇ بۇ مۇھاسىرە ئۆزگەرمىدى. شۇنىڭغا بۇ ژاپونىيەنىڭ شەرقىي تۈركىستان بىلەن بۇ قىزىقىشى، شەرقىي تۈركىستانغا قىزىقىشى ئەسلىندە ئاۋۇ مۇھاسىرىگە ئېلىشنىڭ ئىستراتېگىيەنىڭ بىر تەركىبى بۇ. چۈنكى مەن بۇ شەرقىي تۈركىستاندا بىر ھاكىمىيەت قۇرالىسام، ئاۋۇ ئوتتۇرا ئاسىياگە تەسىر يەتكۈزىمەن. ئوتتۇرا ئاسىيا سوۋېتلارنىڭكى يۇمشاق قارنى دەيدۇ ما تۈركچىدە. يەنى ئاجىز يېرى. ئاجىز يېرى. ئەشەدىن ئۇرىمەن دەيدۇ. شۇنىڭغا سوۋېتلار بۇ يىغىننى ئاچقان ۋاقتىدا، مانا شەرقىي تۈركىستان يىغىنىنى ئاچقاندا، بۇ يەرگە قەتئىيەن چەت كۈچلەرنى كىرگۈزمەيمىز. بولۇپمۇ مۇشۇ ژاپونىيە ۋە ئەنگلىيە. شۇنىڭغا بۇ يەردىكى ھاكىمىيەت چوقۇم سوۋېتلار بىلەن يېقىن بولۇشى لازىم. ئەمما دۆلەت قۇرغۇزمايمىز. قۇرغۇزمايمىز دېگەن ۋاقتىدا شەرقىي تۈركىستانلىقلارنىڭ قۇرۇشىنىمۇ رۇخسەت بەرمەيمىز. چەت ئەللىكلەر، ئەنگلىيە ۋە نېمە، ژاپونىيەنىڭ قىلىشىنىمۇ، دۆلەت قۇرۇشىغىمۇ رۇخسەت بەرمەيمىز دېگەن گەپ. بۇ پولىتبيۇرونىڭ ئېلىنغان بىر قارار، يەنى سوۋېتلارنىڭكى ئاساس سىياسىتى. شۇنىڭغا بۇ 44-يىلدىكى بۇ جۇمھۇرىيەت قۇرۇلۇش جەريانىدا سوۋېتلار قوللىدى. سوۋېتلارمۇ جۇمھۇرىيەت قۇرساڭلار بولىدۇ دېدى. ئەمما ئاۋۇ 1934تە ئېلىنغان بىر قارار بار. يەنى شەرقىي تۈركىستاندا مۇستەقىل دۆلەت قۇرۇلغىلى بولمايدۇ دەپ. توغرا. بۇ سوۋېت بىلەن ماۋۇ نېمە، نېمىسلەردىكى بۇ ئۇرۇشتىن كېيىن 1943كە كەلگەن چاغدا، 43نىڭ ئاخىرلىرىغا كەلگەن چاغدا، ئۇنىڭدىن كېيىن ماۋۇ نېمىسنىڭكى ئارمىيەسىگە تاقابىل تۇرالىدى. بۇ ھېكايە ناھايىتى ئۇزۇن بىر ھېكايە. ئەمما بۇ شېڭ شىسەي دېدىك، ئەمدى بۇ سوۋېتلاردىن قېچىپ، ئەمدى مۇشۇ گومىنداڭ تەرەپكە قاچسام بولىدىكەن دېگەن بىر نىيەتكە كەلدى. چۈنكى بۇ نېمىسلەر پارىسنى ئالدى، لوندوننى بومبا، نېمە، پارتلىتىپ، ۋەيران قىلدى، ياۋروپانىڭ يېرىمىغا يېقىن، يەنى كۆپىنى ئېلىپ بولدى. ھە. ئەمدى رۇسىيەنىمۇ ئالالايدۇ دەپ ئويلاپ قالدى. چۈشەندى ئەمدى. شۇنىڭ بىلەن بۇ گومىنداڭ ھاكىمىيىتىگە بېقىنغاندىن كېيىنلا ستالىن بۇنىڭغا ناھايىتى خاپا بولدى. ھە. خاپا بولۇپ، بۇنداق بىر پەيتتە بىز نېمىسلەر بىلەن مۇشۇنداق تاقابىل تۇرغان ۋاقتىدا بۇ ماڭا ئىھانەت قىلدى دېدى. شۇنىڭ بۇنىڭغا بىر جازا بېرىش لازىم. ۋە بۇرۇن خىتاي باشقۇرسۇن يەرلىكلەرنى، يەرلىك مۇشۇ خىتاينىڭ قولىدا قېلىپ، ئاۋۇ ئوتتۇرا ئاسىيا بىلەن بىر ئالاقىسى بولماي قالسۇن، يەنى خىتاي بۇلارنى چىڭ تۇتسۇن دەپ ئويلىغان دەيدۇ. ئەمما بۇدا دەيدۇ، بۇ خىتايمۇ ۋاقتى كەلسە ئۆزىنىڭ خىتايغا كېتىدىكەن. ئۇنىڭدا مۇشۇ مىللىيلەر بىلەن قىلايلى دەيدۇ. قارار ئالىدۇ. 1943 11-ئايدا. يەنىلا ستالىننىڭكى باشچىلىقىدا ئىككى گېنېرال، ئۇنىڭدىن كېيىن ماۋۇ كاگېبېنىڭ بېشىدىكى ئادەم بەرىيە، توپلام ئالتە ئادەم بىر نېمە، بىر گۇرۇھ تەشكىل قىلدى. يەنى بىر گۇرۇھ. مەخسۇس شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ھەل قىلىش ئۈچۈن. ئۇ يەردىكى بىرىنچى چىققان قارار شەرقىي تۈركىستاندا بىر تەتقىقاتنى ئېلىپ بارايلى. ئاۋۋال بىر تەكشۈرەيلى يەنى. تەكشۈرەيلى. ۋە پۈتۈن شەرقىي تۈركىستاندا سوۋېتلار بەش كونسۇلنى بەش كونسۇللۇق باركەن. شۇ ۋاقىتتا. ھە. شۇنىڭ بىلەن ئۇلاردىن ئانىڭدىن كېيىن دەيدۇ، مۇشۇ شەرقىي تۈركىستاندا بىر ھەرىكەت قىلساق، قانداق پايدىسى بار، قانداق توسالغۇلار بار دېگەن ۋاقتىدىمۇ، بۇ يەردە قىلغىلى بولىدۇ، بۇلار يەنىلا خىتايغا ئۆچ دەيدۇ. بۇ يەرگىچە يەنە 1919دىكى نېمە بىلەن ئوخشاش. ئوخشاش. دەسلەپكى دىياگنوز ئوخشاش. ئوخشاش. ئۇنىڭدىن كېيىن دەيدۇ، بۇ شەرقىي تۈركىستاندا ئىش قىلىش ئۈچۈن يەنە مۇشۇ نېمىگە، موللىلارغا مۇراجىئەت قىلىشقا مەجبۇر دەيدۇ. بۇ شەرقىي تۈركىستانلىقلار شۇ موللىغا نېمە قارايدۇ دەيدۇ. ئەمما دەيدۇ، ئوخشاش مەھەللىدە ئىككى جامىدە ئىككى موللا بولۇپ قالسا، بىر-بىرسىنىڭ جامىگىمۇ بارمايدۇ دەيدۇ. بۇنداق بىر خەلق بولغاندىن كېيىن بۇ ئىسياننى قوزغاندۇرغان ۋاقتىدا بۇلار چېچىلاڭغۇ بولۇپ، بۇ ئىشنى قىلغىلى بولمايدۇ دېگەن خۇلاسە كېلىدۇ. بۇ 1919دىكى بىلەن جىق پەرقى يوق. شۇنىڭ بىلەن بۇلار ئويلىشىدۇ. ئۇنداق بولسا شۇ داموللام لازىمكەن. ماۋۇ تاشقورغاندا تىرىشىپ باقتى، بولمىدى. قەشقەردە تىرىشىپ باقتى، بولمىدى. يەكەندە تىرىشىپ باقتى، بولمىدى. ئۈرۈمچىدە ئەمدى ئۇنىڭكى نېمىسى يوق. بەك جىق ئىمكان يوق. شۇنداق. شۇنىڭ بىلەن نە قالىدۇ دېگەندە، بىرسى ئالتاي. بۇ ئالتايدا نېمە، ئوسمان باتۇر بۇ ئىشنى ئېلىپ باشلاپ بولغان شۇ ۋاقىتلاردا. بۇنى ئىشلەتسەك بولىدىكەن دېدى. ئىككىنچىسى، غۇلجىدا بىرنى ئىشلىتىش لازىم. بۇ ئادەم بولسا مۇشۇ ئەلىخان تۆرە. شۇنىڭ بىلەن ستالىن ئادەم ئەۋېتىدۇ. گېنېرال سەۋىيەدىكى ئادەملەرنى ئەۋېتىدۇ. يەنى يولداش ستالىن سىلەرنىڭ مۇستەقىل دۆلەت قۇرۇشۇڭلارنى خالايدۇ دەپ. ئۇ ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن بۇ ئەلىخان تۆرە ۋە ئادەملىرى ئويلىنىدۇ. بۇ سوۋېتلەرگە ئىشەنگىلى بولمايدۇ، بۇ رۇسلارغا ئىشەنگىلى بولمايدۇ. ھە. چۈنكى بۇرۇنمۇ يامانلىقلارنى كۆرگەن. ھە، شۇنىڭغا رۇس بىلەن دوست بولساڭ، ئايىغى پالتاڭنى ئۇنتۇما دەيدۇ. خىتاي بىلەن دوست بولساڭ، خەنجىرىڭنى ئۇنتۇما دېگەندەك، قانداق قىلىمىز دەپ، ئۆز ئىچىدە ئەمدى جىق تالاش-تارتىش بولۇپ كەتتى. ئاخىرى ئەمدى بۇ بىر پۇرسەت. سوۋېتلارنىڭ قوللىشىنى بىر پۇرسەت دەپ بىلەيلى. ئۇنىڭدىن كېيىن بىر دۆلىتىمىزنى قۇرۇۋالايلى. ئۇنىڭدىن كېيىن بىر نېمە دەيمىز دېدى. ئەمما ستالىن تەرەپى بۇنداق ئاسان بۇنداق تاپشۇرۇپ بەرمەيدۇ ئەمدى. شۇنداق. چۈنكى بۇ جۇمھۇرىيەتنى بىر ۋاسىتە قىلىپ بۇلارنىڭ نىيىتى باشقا، مەقسىتى باشقا. مەقسەت باشقا. شۇنىڭ بىلەن بۇ جۇمھۇرىيەت ئاشۇنداق قۇرۇلدى. قۇرۇلغان جەرياندىمۇ نۇرغۇن سوۋېتلارنىڭ ئەۋەتكەن مۇشۇ سىياسىي، ئىقتىسادىي، ھەربىي ئادەملەرمۇ مۇشۇ جۇمھۇرىيەتكە كىرگەن بولدى. ۋە جۇمھۇرىيەتنىڭكى خىلمۇ خىل قەدىمىدىمۇ، قاتلامىدىمۇ مۇشۇ سوۋېتنىڭ ئەۋەتكەن ئادەملەر، بۇلار تاتار بولۇشى مۇمكىن، قازاق بولۇشى مۇمكىن، خىلمۇ خىل مۇشۇ تۈركىي خەلقى بولۇشى مۇمكىن. بۇلار جۇمھۇرىيەتنى نېمە دەيمىز، كونترول ئاستىغا ئېلىۋالدى. ھە. تىزگىننى تۇتۇپ ئالدى. يا، سېنىڭكى ھەرىكەت قىلىشىڭنى ھەممىسىنى بىلىدۇ. مىسالغا، ئىككى گېنېرال بار غۇلجىدا. ئىككى ئۆيدە بۇلار، ئاق ئۆي دەيدىغان ئۆيلەر. ئۇ يەردە قالىدۇ. بۇلار داۋاملىق بۇ مەسىلىنى نېمىگە، موسكۋاغا يوللايدۇ. مۇشۇ ئەلىخان تۆرىنىڭكى گەپ ئاڭلىمىغانلىقىنى، ئۆزى بىلىپ ئىشلارنى ئېلىپ بېرىۋاتقانلىقىنى ۋە بۇ كاگېبېنىڭكى نېمىلىرىدە، ئارخىۋلاردا ئەلىخان تۆرىنىڭكى لەقىمى سادىق. سادىق ئەپەندى گەپ ئاڭلىمايۋاتىدۇ، تىڭلىمايۋاتىدۇ، بىر بېسىم ئىشلىتىش لازىم دېگەندەك ئاشۇنداق گەپلەرمۇ بار. كېيىن ئۇنى غۇلجىدىن قاچۇرۇشنىڭ سەۋەبىمۇ مۇشۇ، يەنى. شۇنىڭ بىلەن بۇ جۇمھۇرىيەت قۇرۇلدى، تا مۇشۇ نېمىگە كەلدى، ماناسقا. ماناسقا كەلگەن چاغدا توختاپ قالدى. بۇ 9-ئاينىڭ 15ىدە، 1945. بۇندىن بىر ئاي ئەۋۋەل خىتاي بىلەن سوۋېتلارنىڭ ئارىسىدا بىر دوستلۇق كېلىشىمىگە ئىمزا قىلدى. بۇ كېلىشىمنىڭكى قوشۇمچە ئىككى ماددا بار. بىر ماددىسىدا سوۋېتلار بۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستان بۇ ھاكىمىيەتكە ئارىلاشمايدۇ. يەنە كېلىپ مۇشۇ خەلقئارا قانۇندىكى ئىچكى ئىشلارغا ئارىلاشماسلىق دېگەن ماددىنى قويۇپ تۇرۇپ، ئەسلىدە بۇ شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنى ئەسلىدە سېتىۋەتتى دېگەن گەپ. كىمگە ساتتى؟ تاشقى موڭغۇلىستان ئۈچۈن سېتىلدى. توغرا. بۇ نەگە بارىدۇ دېگەندە، يالتا كونفېرانسىغا بارىدۇ. بۇ 45نىڭ 2-ئايدا بېشىدا ئېچىلىپ يېپىلغان بۇ، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىنكى، يوق، تېخى داۋام قىلىۋاتقان. داۋام قىلىۋاتقان. ھە، تۈگەي دېگەن ماقال. روزۋېلت، چېرچىل، ستالىن ئۈچەيلەننىڭ ئارىسىدا. ئۈچەيلەن، ھە. چۈنكى بۇ يىغىننىڭكى مەقسىتى، بۇ جەڭ تۈگىگەندىن كېيىن دۇنيانى قانداق بۆلۈشۈۋالىمىز دېگەن گەپ. شۇنىڭ بىلەن بۇ، ماۋۇ رۇسىيە تەرىپى، ستالىن تەرىپى ژاپونىيەنىڭ بېسىۋالغان توپراقنىڭ ھەممىسىنى قايتۇرۇپ بېرىدۇ. بولىدۇ. يەنىلا ماۋۇ تاشقى موڭغۇلىستان مۇستەقىل بولىدۇ. بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن مانچۇرىيە رايونىدىكى تۆمۈر يولنى ئىشلىتىش ھەققى ۋە شۇنداقلا مۇشۇ يەنە شۇ رايوندىكى ئىككى پورت، بىرى داليەن، بىرى لۈشۈن. ھازىرغىچە مۇشۇ پورتمۇ خىتاينىڭكى مۇشۇ ئەرمىيە جەھەتتىكى ئەڭ ياخشى پورتلار. رۇسلار، سوۋېتلار بىلەتتى ئۇنى. ئىشلىتىش ھەققىنى ئالىمىز دەپ نېمە قىلدى. ۋە ئۇ جەرياندا خىتاي بىلەن كېلىشمىگۈچە ئەبەقى ھەققىنى ئالالماتتى. توغرا. شۇنىڭ بىلەن 6-ئاينىڭ ئاخىرىدا بۇ كېلىشىم مۇزاكىرە باشلىدى. 7-ئاينىڭكى ئوتتۇرىلىرىدا باشقا بىر يىغىن بولۇپ قېلىپ، ئارىلىق بەردى. ئۇنىڭدىن كېيىن 8-ئايغىچە مۇزاكىرە قىلدى. شەرقىي تۈركىستان مەسىلىسىمۇ مۇھىم بىر مەسىلە بولدى. جاڭ كەيشىكنىڭ ئوغلى ئېسىلىۋالدى. سىلەر شۇ ياردەم قىلىپ، شەرقىي تۈركىستان دۆلىتىنى قۇرغۇزۇپ، جۇمھۇرىيەتنى قۇرغۇزۇپ، بىزنىڭكى دۆلەتنى بۆلۈۋاتىسىلەر دەپ. ستالىن ئۇنى قوبۇل قىلمىدى، يەنى. مەن بىلمەيدىكەنمەن دەپ تۇرۇۋالدى. ئەشەدە ئۇزۇن-ئۇزۇن سۆھبەتلەر بار، تالاش-تارتىشلار بار. ئاخىرى كەلگەن چاغدا، ئىمزا قىلىدىغان چاغدا، خىتاي موڭغۇلىستاننى بەرگۈسى يوقتى. سوۋېتلار ماۋۇ 8-ئاينىڭ 6-سىدىن كېيىن، ماۋۇ ئامېرىكا ژاپونىيەگە بومبا ئاتقاندىن كېيىنلا، بۇ ئامېرىكا ئەگەردە بۇ يەرگە كىرىۋالسا، بىز قۇرۇق قالمايلى دەپ، 2 كۈندىن كېيىن ئۇلارمۇ ژاپونىيەگە جەڭ ئېلان قىلدى. جەڭ ئېلان قىلغاندىن كېيىن بۇ سوۋېت ئارمىيىسى موڭغۇلىستانغا، مانچۇرىيەگە كىردى. خىتاي شۇنىڭ بىلەن بۇ دەرھال بۇ كېلىشىمنى ھەل قىلمىساق بولمايدىكەن دەپ، سوۋېتلارنىڭمۇ نېمىسى بارتى، ئالدىراشلىقى بارتى. شۇنىڭ بىلەن ئاخىرىدا جاڭ كەيشىك بىر تېلېگراف يوللايدۇ. تېلېگرافتا شۇ: ئەگەردە مانچۇرىيەنىڭ ۋە شەرقىي تۈركىستاننىڭ ئىگىلىك ھوقۇقى بىزنىڭ قولىمىزدا قالغان بولسا، ئۇنداقتا ماۋۇ موڭغۇلىستاننى بەرمىسەك بولىدۇ. دېمەك، موڭغۇلىيەگە بىز تېگىشىدۇ. ھە. ياكى مۇنداق دېسەك بولىدۇ. بىزنى بىر كوزۇر قىلىپ، خىتايغا بېسىم ئىشلەتكەن بىر كوزۇر قىلىپ، موڭغۇلىستاننى تارتىۋالدى دېسەكمۇ بولىدۇ. مۇشۇ جەرياندا، مۇشۇ 1911-يىلدا 1945-يىلغىچە بىزنىڭ مەملىكەتتە نۇرغۇن نەرسىلەر جەريان بولدى. ئۇنىڭدىن كېيىن قارىساق، ئاشۇ دەۋردىكى چوڭ كۈچلەر، ژاپونىيە، ئامېرىكا، رۇسىيە، ئەنگلىيە، خىتاي، ھەممىسى شەرقىي تۈركىستان مەسىلىسىندە يامان جىق تالاش-تارتىش بولۇپ كەتتى. چۈنكى جاڭ كەيشىك روزۋېلتكە شىكايەت قىلىدۇ. بۇ ستالىن مۇشۇ شەرقىي تۈركىستاننى مۇستەقىل قىلغۇزۇپ، موڭغۇلىستاننى مۇستەقىل قىلغۇزۇپ، مانا زېمىننى ئالماقچى، توپراقنى ئالماقچى، تولا نېمە قىلىدۇ. تولا قىلغاچ، نېمە، شىكايەت قىلغاندىن كېيىن، روزۋېلتمۇ ئادەملىرىنى ئەۋېتىپ، سوۋېتلەرگە، موسكۋاغا ئادەم ئەۋېتىپ، سىلەرنىڭكى ئاشۇنداق نىيىتىڭلار بارمۇ شەرقىي تۈركىستاندا دەپ. ئۇلار دەپ بەرمەيدۇ-دە، ئۇنداق نىيىتىمىز بار دەپ. ئۇنىڭدىن كېيىن بۇ جاڭ كەيشىك 1943تە ئەنگلىيە ۋە ئامېرىكىغا تەكلىپ قىلىپ، مۇشۇ شەرقىي تۈركىستاندا بىر كونسۇل قۇرۇڭلار دەپ. شۇنىڭ بىلەن بۇ ئامېرىكىنىڭ كونسۇل قۇرغاندىن كېيىن، ئامېرىكا ئاندىن كېيىن ئۆزىنىڭ ئادەملىرى بىلەن سوۋېتنىڭكى مۇشەدە نېمە ئىش قىلماقچى دېگەننى تەكشۈرەيدۇ. بۇ 1945تە خېلى جىق نېمە مەلۇماتلارغا ساھىب بولىدۇ. ئۇ ۋاقتىدىكى ئامېرىكىنىڭكى مەيلى ماۋۇ ئىستىخبارات مەلۇمات بولسۇن، مەيلى ماۋۇ تاشقى ئىشلار مىنىستىرلىقىدىن كەلگەن مەخپىي مەلۇماتلار بولسۇن، بۇ يەردە ئەمدى مۇشۇ سوۋېتلار ئىتتىپاقى شەرقىي تۈركىستاننى مۇستەقىل قىلىپ، قالغان جۇمھۇرىيىتى بىلەن بىر پۈتۈنلەشتۈرىدۇ دېگەن چۈشەنچىسى بارتى. چۈنكى بۇ چۈشەنچە ئەسلىدە ماۋۇ گومىنداڭ خىتاينىڭكى چۈشەنچىسى ئىدى. ئەبە مەن دېدىم، بۇنىڭدىن كېيىن كۆردۇققۇ ئۇ ئارخىۋلارنى. ئەمدى ئۇ ۋاقتىدا ھېچكىم بىلمەيدۇ. بىلمەيدۇ. ئۇ ئارخىۋدا بۇنداق دېمەيۋاتىدۇ. يەنى بۇ شەرقىي تۈركىستاندا دۆلەت قۇرغىلى بولمايدۇ، قىلغۇزمايمىز دېگەن بىر ئويى بار. چۈنكى ئوتتۇرا ئاسىيانىڭ خەۋپسىزلىكى ۋە مۇقىملىقى مۇھىم بۇ يەردە. ئامېرىكا ئانداق چۈشەنگەندىن كېيىن، شۇ ۋاقتىدىكى ئەھۋالغا قاراپ ئەمدى سوۋېتلەرگىمۇ بىر بېسىم ئىشلىتەيلى دەپ، ئۇنىڭدىن كېيىن ئامېرىكىنىڭكى مۇئاۋىن پىرېزىدېنتى ۋاللېسنىمۇ شەرقىي تۈركىستانغا ئەۋەتكەن. شەرقىي تۈركىستان ئۇ ۋاقتىدا چوڭ دۆلەتلەرنىڭ رەئىسلىرى بېرىپ كېلىدىغان بىر يەر ئەمەس ئەمدى. شۇنداق، شۇنداق. ئەتە مېڭىپ، يەنى بىز گومىنداڭنى قوللايمىز، گومىنداڭنىڭ ئارقىسىدا بىز بار، شەرقىي تۈركىستاننى ئالالمايسەن. شۇنى بەرمەكچى. ھە، شۇنى بەرمەكچى. ۋە شۇنىمۇ قىلدى. ئەمدى شېڭ شىسەيمۇ خۇشال بولۇپ كەتتى. يەنى بۇنداق چوڭ ئادەم شەرقىي تۈركىستانغا كەلدى دەپ، ياخشى كۆرۈنىمەن دەپ تىرىشمىغىنىمۇ قالمىدى. شۇ ۋاقىتقىچىمۇ بىزنىڭكى خەلقىمىز ئومۇمىي جەھەتتىن بىر پۈتۈن مىللىي كىملىكنىڭ ئاستىدا بىر نېمە قىلالماي قالدى. بىر ئورتاق تەقدىرداشلىق تۇيغۇسىغا بولسىمۇ تېخى بىز ئىگە بولالمىدۇق. ھە، مىسالغا، ئومۇمىي شەرقىي تۈركىستانلىقلار بىر مىللەت دەيدىغان بىر چۈشەنچە تېخى ئۇنداق پەيدا بولمىدى. ئەمما 1933تىكى جۇمھۇرىيەت ئېلان قىلغان چاغدىمۇ شەرقىي تۈركىستان دېگەن ۋاقتىدا پۈتۈن ھازىرقى بىز دېگەن شەرقىي تۈركىستاندۇر. چۈنكى ئۇ ۋاقتىدا چىقارغان خەرىتىگە قارىساق ئاشۇنداق. ماۋۇ 44تە قۇرۇلغان جۇمھۇرىيەتمۇ ئاشۇنداق قارايدۇ. ھاكىمىيەت غۇلجىدا قۇرۇلدى، ئەمما پۈتۈن شەرقىي تۈركىستان دەپ كۆردى. شۇنىڭغا ئاقسۇ تەرەپكە ئارمىيە ئەۋەتكەن. شۇڭلاشقا ئۇلارنىڭ خەرىتىسى شەرقىي تۈركىستاننىڭ پۈتۈنى. شۇنداق تۇرۇقلۇق، ئەمما خەلقىمىزنى تېخى ئاشۇ سەۋىيەگە شۇ ئاڭغا تېخى ئەكېلەلمىدۇق. ئەكېلەلمىگەن. چۈنكى ئاشۇ ۋاقتىدىمۇ يۇرتۋازلىق بەك كۈچلۈكتى. ئۇ غۇلجىلىقنىڭ ئىشى، بۇ قەشقەرلىكنىڭ ئىشى، بۇ خوتەنلىكنىڭ ئىشى دېگەندەك، ئاندا مېنىڭلا ئالاقىسى يوق دېگەندەك بىر خىل كۆز قاراشلار بار ئىدى. ئەمدى شۇ پۈتۈن شەرقىي تۈركىستانلىقلارنى بىر مىللەت ھالىغا ئەكېلىش، يەنى خىتايدىن باشقا مىللەت ھالىغا ئەكېلىش ئۈچۈن ئاۋۇ خەلقئارادىكى ئۇلۇس ئۇقۇمنى قوبۇل قىلىش كېرەكتى. ئەمما ھازىرغىچە تېخى بۇنى تولۇق قوبۇل قىلغىنىمۇ يوق. قوبۇل قىلىش ئەمەس، ھېلىقى بۇنى تېخى چۈشەنمەيۋاتىمىز دەپ ئويلايمەن. ھە، شۇ، شۇ، ھە. شۇ، چۈنكى مىسالغا بۈگۈن خەلقئارا دېگەن ۋاقتىدا ئىنتېرنېشنال دەيدۇ. ئۇ يەردە بىر نېيشن دېگەن گەپ بار. ھە. ئىنتېرئېتنىكال ئەمەس. ھە، شۇ. مىسالغا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى دەيمىز. دۆلەتلەر تەشكىلاتى دەۋاتىمىز. ئۇ يەردىكى دۆلەت نېيشندۇر. شۇنداق. نېيشننىڭ توغرا دۆلەتنىڭ ماناسى بار، ئەمما ئۇ ئۆز ئالدىغا باشقا بىر مانامۇ بار. شۇنداق. ئۇنى بىز تېخى چۈشىنىپ بولالمىغان گەپ. دېمەك، يۇقىرىقى شۇ قىسقىچە بىر ھېسابتا ئەمدى مانجۇلارنىڭ ئاخىرقى دەۋرىدىن باشلاپ 1945-يىلغىچە بولغان ئارىلىقتىكى سۆزلىرىڭىزنى خۇلاسىلىسەك، مۇنداق بىر قانچە نۇقتىغا يىغىنچاقلاش مۇمكىن دەپ ئويلىدىم ھازىر ئاڭلىغاچ. بىرسى، بۈگۈنكى دەۋردە بىر مىللەتنىڭ سىياسىي مۇجادىلىسىدە ئۇلارنىڭ كۈچىدىن ھالقىغان بىر خەلقئارالىق مۇھىت مەۋجۇت. مەسىلەن، بىزنىڭكىدە شۇ ۋاقىتتىكى رۇسىيە، ئەنگلىيە، خىتاي، ھەتتا ياپونىيە، ھەتتا كېيىن ئامېرىكا قاتارلىق شۇلار كونترول قىلغان بىر خەلقئارالىق مۇھىت مەۋجۇت. دېمەك، بىر مىللەتنىڭ مۇجادىلىسى بىرىنچىدىن، بىر مۇئەييەن بىر مۇھىت ئىچىدە يۈز بېرىدۇ. شۇنداق. ئىككىنچىدىن، بۇ مۇجادىلە داۋامىدا ياكى ئۇ چوڭ دۆلەتلەرنىڭ كۈچ سىنىشىشى داۋامىدا ئۇلار بىلىپ بىلمەي، ئۇلارنىڭ پىلانىنىڭ سىرتىدا ئاجىز مىللەتلەرگە پۇرسەت تۇغۇلۇپ قالىدۇ. ئىككى. ئەمدى ئۈچىنچىدىن، بۇ ئاجىز مىللەتلەر ئەنە شۇ تۇغۇلۇپ قالغان شۇ پۇرسەتلەردىن پايدىلىنىش ئۈچۈن ئەڭ ئاۋۋال ئۆزىدە شۇ پۇرسەتلەرنى تونۇيالايدىغان بىر دىت، پايدىلىنالايدىغان ساپالىق ئادەملىرى بولۇشى كېرەك دېگەن گەپ. ئەگەر بۇنداق بولماي قالسا، ئۇ پۇرسەت يارىتىلغاندىمۇ، ئەمما يەنە تۇتالماسلىقىمىز، ئۆتكۈزۈۋېتىشىمىز مۇمكىن. بىزنىڭ شۇ ئارىلىقتا بەلكىم بىزنىڭ ئۆتكۈزۈۋەتكەن بىر قانچە قېتىملىق پۇرسىتىمىزنى ئېنىق كۆرگىلى بولىدۇ. مەسىلەن، مەن ئەمدى ئۆزۈمچە شۇ 45-يىلغىچە بولغان ئارىلىقنى مۇشۇ يۇقىرىقى ئۈچ نۇقتىغا يىغىنچاقلاپ باقتىم. ئەمما ھازىر قارىساقمۇ خۇددى بۇ خۇلاسە ھازىرغا ماس كېلىدىغاندەك قىلىدۇ. سىز قانداق ئويلايسىز؟ مىسالغا، بىرىنچى بولۇپ، ئۇ ۋاقتىدا چوڭ دۆلەتلەر شەرقىي تۈركىستان بىلەن شۇغۇللانغاندەك، ھازىرمۇ چوڭ دۆلەتلەر شەرقىي تۈركىستان توغرا، شۇغۇللىنىۋاتىدۇ. ھە. دىققەت قىلىۋاتىدۇ. شۇنىڭغا خەلقئارا ۋەزىيەت ئۇيغۇرلارغا يېقىۋاتىدۇ. بۇ 100 يىلدىن كېلىدىغان بىر پۇرسەت ئەمدى. ئەمدى ئۇ ۋاقتىدا خىتاي ھاكىمىيىتى ئاجىزدى نىسبەتەن. توغرا. شۇنىڭ شەرقىي تۈركىستان، موڭغۇلىستان دېگەندەك يەرلەرنىمۇ ياخشى باشقۇرالمايتتى ئەمدى. بۈگۈنمۇ خىتاي چوڭ دۆلەت، ئىككىنچى ئىقتىساد دۆلەت دېگەن بىلەن خىتاينىڭ ئىچىدىكى ئىشلارمۇ ئاشۇ چوڭلۇق بىلەنمۇ كۆپەيدى. توغرا. ئۇلارنىڭ كىرىزىسىمۇ ئېغىر ئەمەلىيەتتە. شۇنداق. خىتاينىڭ ئىچىدە ياشىنىدىغان كىرىزىس، سىياسىي، ئىقتىسادىي، جەمئىيەت مەسىلىلەر تېخىمۇ ھېلىقى بۇرۇنقىغا قارىغاندا مۇرەككەپلەشتى، ئېغىرلاشتى. مۇرەككەپلەشتى ۋە يېقىنلىشىۋاتىدۇ ئەسلىدە. شۇنداق. خىتاي ياخشى باشقۇرالىسا باشقۇرالىدۇ، باشقۇرالمىسا، ئاشۇ مانجۇ ئىمپېرىيەسى ھەر ۋاقىت چۇۋۇلۇپ كېتىشى مۇمكىن. ئاشۇ نېمە، ماۋۇ ئۆلكىلەرنى، ئايالەتلەرنى باشقۇرالمىغاندەك، بۇنىڭدىن كېيىنمۇ مەركەزىي ھاكىمىيەت باشقۇرالمايدىغان، يەرلىك ھاكىمىيەتنى باشقۇرالمايدىغان. دېمەك، يەنە بىزگە پۇرسەت كېلىشى مۇمكىن. ئۇ ۋاقتىدا شېڭ شىسەي ياكى ياڭ زېڭشىن ئالغان بولسا، بۈگۈن چېن چۈەنگو تۇتۇپ تۇرۇشى مۇمكىن. يەنە ئوخشاشلىق بار، بۇ ئىككىنچى نۇقتا. ئۈچىنچى نۇقتا، ئۇ ۋاقتىدىمۇ ئۇيغۇرلار تېخى تەييار ئەمەستى. نۇرغۇن جەھەتتىن دېگەن ۋاقتىدا. شۇنداق. بۈگۈنمۇ تېخى بۇ تەييارلىقمۇ ئاشۇ بۈگۈنكى كۈتكەن سەۋىيەدە ئەمەس. يەنە بىر ئوخشاشلىق پەيدا بولىدۇ. دېمەك، بۇ يەردە بۇ پاراڭلىرىمىزدىن ئۇنداق ھازىر نېمە ئىش قىلىش كېرەك دېگەن سوئالغا نىسبەتەن توغرا. ھېلىقى تەبىئىي ھالدا بىر جاۋاب چىقتى دەپ ئويلايمەن. توغرا. يەنى ئۇيغۇرلار ئەتىگەندىن كەچكىچە بىزگە خەلقئارا ياردەم كەلمىدى، پۇرسەت يارىتىلمىدى دېگەنگە دىققىتىنى مەركەزلەشتۈرۈۋالماستىن، ئۆزىنى توختىماي يېتىلدۈرۈشكە، شۇ داۋانى ئۈستىگە ئالالايدىغان ئىختىساسلىق كىشىلەرنى ۋە تەشكىلاتلارنى تېخىمۇ يۇقىرى سۈپەتكە ئىگە قىلىشقا تىرىشىش كېرەك دېگەن گەپ. توغرا. يەنە كۆپ رەھمەت، ئەركىن ئاكا. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.